اڳوڻي صدر آصف زرداري پاران ڦٽيءَ جي آبادگارن کي فصل جو مقرر اگهه نه ملڻ تي ڳڻتي جو اظهار آصف زرداري پنهنجي بيان ۾ چيو آهي ته آبادگارن کي وفاقي سرڪار پاران ڦٽيءَ جو مقرر ڪيل اگهه 8500 روپيا نه پيو ملي وفاقي حڪومت ڦٽيءَ جي آبادگارن کي فصل جو مقرر ڪيل اگهه ڄاڻڻ جي لاءِ قدم کڻي ڦٽيءَ جي آبادگارن ۾ پکڙيل بيچيني ختم ڪئي وڃي سنڌ سرڪار کي به چوان ٿو ته ڦٽيءَ جي آبادگارن کي سندن جائز حق